ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2023-يىل 6-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ، ۋەتەندىشىم. كەلگەندە تۆپە-تۆپىلەپ كېلىدۇ. خۇدا ئۇرغاندا بەش قوللاپ ئۇرىدۇ. قىساس، ۋەتەندىشىم. ئانىسىدىن، دادىسىدىن ئايرىۋېلىپ، ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرىنىڭ ئىچكى ئەزا، بۆرەك، جىگەرلىرىنى سېتىپ، قىساس. ئۇيغۇر ئاتا-ئانىلارغا قىساس. تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. ئانىسىنى بىر يەرگە تۈرمىگە قاماپ، دادىسىنى بىر يەرگە تۈرمىگە قاماپ، 3 ياشلىق، 4 ياشلىق ئۇيغۇر پەرزەنتلىرىنى كوچىغا تاشلاپ، ئىنسان بالىسى، ئويلاپ بېقىڭ. بۈگۈن ئۇيغۇرنىڭ قىساسى تۇتتى. ھەي خىتاي، بۈگۈن سېنى ئۇيغۇرنىڭ قىساسى تۇتتى. ماۋزۇ مۇنداق، ماۋزۇ بۇنىڭغا مۇناسىۋەتسىز، ماۋزۇ مۇنداق، خەۋىرىمىز، لېكسىيىمىزنىڭ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى قانۇن ماقۇللاپ، جۇڭگونىڭ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ئورنىنى ئەمەلدىن قالدۇردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى قانۇن لايىھە ماقۇللاپ، جۇڭگونىڭ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ئورنىنى بىكار قىلىپ، بۇنىڭدىن بۇرۇن 32 دۆلەت جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرۇپ بولغان ئىدى. بۇ ئىشلارنىڭ ھەممىسى جۇڭگونىڭ ئىقتىسادىي ۋە تاشقى سودىسىغا تەسىر كۆرسىتىدۇ. ئامېرىكا ئاۋازى 6-ئاينىڭ 9-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى قانۇن لايىھە ماقۇللاپ، مەمۇرىي ئورگانلارنىڭ سىياسەت يۈرگۈزۈپ، جۇڭگونىڭ خەلقئارادا نۇرغۇن تەشكىلاتلاردىكى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ئورنىنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلدى. جۇڭگونىڭ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ئورنىنى ئەمەلدىن قالدۇرۇش لايىھەسى دەپ ئاتالغان بۇ قانۇن لايىھە ئامېرىكىدا سىياسەت تۇرغۇزۇلدى. بۇ قانۇن لايىھەدە ئامېرىكىدا سىياسەت تۇرغۇزۇلدى. كەلگۈسىدە ئىمزالىنىدىغان كېلىشىملەر ۋە خەلقئارا تەشكىلاتلاردا جۇڭگوغا تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ئورنى بېرىش مۇئامىلىسىگە قارشى تۇرىدۇ. قانۇن لايىھەدە يەنە ئوخشاشلىشى ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپىنىڭ نۆۋەتتىكى كېلىشىم ۋە تەشكىلاتلاردا ئۆزگەرتىلىۋاتقان فۇنكسىيەلەردە جۇڭگونىڭ ئورنىنى تەرەققىي قىلغان دۆلەت دەپ ئۆزگەرتىشى تەلەپ قىلىندى. تەرەققىي قىلىۋاتقان دۆلەت بىر ئۇقۇم. تەرەققىي تاپقان دۆلەت بۇ بىر ئۇقۇم. ئىككىسى ئىككى ئۇقۇم. بۇ ئۇقۇم بىلەن خەلقئارادا سودا سىياسەت ساھەسىدە ئۆرە تۇرۇشنىڭ پەرقىنىڭ نېمە ئىكەنلىكىنى كېيىنچە يەنە لېكسىيەلىرىمىزدە كۆرىسىلەر، ۋەتەنداشلىرىم. ھازىر ئالدىراپ ۋەدە بەرمەي، ۋەدىنى تولا بېرىدىكەنمەن. كېيىنكى لېكسىيەلىرىمىزدە كۆرىسىلەر. بۇ قانۇن لايىھەنى تۈزگەن كېڭەش پالاتا ئەزالىرى مۇنداق ھېسابلىدى. جۇڭگونىڭ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلىك ھالىتىنى ساقلاپ قېلىش، بۇ دۆلەتنى بەزى خەلقئارا كېلىشىم ۋە خەلقئارا تەشكىلاتلاردا ئىمتىيازغا ۋە ئالاھىدە مۇئامىلە، ئالاھىدە مەرتىۋىگە ئېرىشتۈرگەن ئىدى، دېدى. ئىقتىسادتىن تارتىپ ھەربىي ئىشلار كۆلىمىگىچە ئەمدى كۆرۈڭ. مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى ھەم ئىقتىساد، ھەم ھەربىي ئىشلار. كۆردىڭىزمۇ؟ دۇنيادىكى ھەر قايسى چوڭ دۆلەتلەر جۇڭگوغا مەبلەغ سالدى، مانا. ھەم ئىقتىسادقا مەبلەغ سالدى، ھەم ھەربىي ئىشلارغا مەبلەغ سالدى. ھەربىي ئىشلار كۈچەيدى، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېرىپ، ئۇيغۇرنى قىرغىن قىلدى، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى باشلىدى. بۇنىڭدا دېسەڭ، مۇشۇ دۆلەتلەرنىڭ ئۆزىمۇ جىنايەتچى ئۇيغۇرنىڭ ئالدىدا، ۋەتەندىشى. ئەخلاقىي نۇقتىئىنەزەردىن ئېيتقاندا، ھەم ئىقتىسادقا، ھەم جۇڭگوغا مەبلەغ سالدى. ئېنىقكى، جۇڭگو تەرەققىي قىلغان دۆلەت ھېسابلانمىدى دەپ كۆرسەتتى. مەرىلاند شتاتى دېموكراتلار پارتىيىسى ئەزاسى كېلون بىر پارچە باياناتىدا شۇنداق قىلدى، جۇڭگونى ھېچكىم تەرەققىي قىلغان دۆلەت دەپ ھېسابلىمىدى. تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دەپ قاراپ كەلدى، دەيدۇ بۇ كىشى. ئۇزۇندىن بېرى جۇڭگو بۇ مەرتىۋىدىن، جۇڭگو تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دېگەن مەرتىۋىدىن پايدىلىنىپ، كۆپ تەرەپلىك كېلىشىملەردە ئادالەتسىز ئۈستۈنلۈككە ئېرىشىپ كەلدى. يا ئاللا. بۇ يىل 3-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى 415 ئەزانىڭ قوشۇلۇشى ۋە نۆل ئاۋازنىڭ قارشى تۇرۇشى ئارقىلىق، نەتىجىدە پۈتۈن ئاۋاز بىلەن مۇشۇنداق بىر قانۇن لايىھە ماقۇللىغان. ئەۋۋەل بۇ قانۇن لايىھە ئاۋام پالاتاسىدا باشلاندى، ماقۇللاندى. ئەمدى قانۇن چىقىرىش پالاتاسى، مەسىلەن، كېڭەش پالاتاسىغا يوللاندى. كېڭەش پالاتاسى بۈگۈن 6-ئاينىڭ 9-كۈنىدە بۇنى قانۇن لايىھە قىلىپ ئوتتۇرىغا قويدى. بۇ قانۇن لايىھەنىڭ ئىسمى نېمە ئىكەن؟ تەرەققىي قىلغان دۆلەت، جۇڭگو تەرەققىي قىلغان دۆلەت، تەرەققىي قىلىۋاتقان دۆلەت ئەمەس، جۇڭگو تەرەققىي قىلغان دۆلەت. خەلقئارا سودىدا ئەگەر بىرەر دۆلەت تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دەپ قارىلىدىغان بولسا، ھەقىقەتەن نۇرغۇنلىغان مەنپەئەتكە ئېرىشىدۇ. جۇڭگونىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن جۇڭگو تەرەققىي قىلىۋاتقان دۆلەتمۇ ياكى ئەمەسمۇ، ئامېرىكىنىڭ دېگىنى دېگەن بولمايدۇ. بۇ بايانات ئىلاجى بولمىغاندا ئېلان قىلىدىغان بايانات دەڭلار ئۇنى. سەن دەۋا قىلىۋاتامسەن، نېمە قىلىۋاتىسەن؟ مېنى تىللىدىڭ، ئۇ قىلدىڭ، بۇ قىلدىڭ. ئەگەر مەن دەۋا قىلىدىغان بولسام، بۇ دەۋا، ئۇيغۇر دەۋا، ساڭا ئېشىپ قالام. دېگەندەك، ئۆزى روھىي تەسەللى بەرگەندەك، بۈگۈن بۇ يەردە ۋاڭ ۋېنبىن نېمە دەۋاتىدۇ ئامېرىكىغا؟ سەن بىزنى تەرەققىي قىلغان دۆلەت، تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دەپ بېكىتسە، سېنىڭ دېگىنىڭ دېگەن بولامدۇ؟ مانىغۇ، ئامېرىكىنىڭ دېگىنى دېگەن بولدىغۇ، ۋەتەنداش. 14 دۆلەت كېلىشىمنى ئىمزالاپ بولۇپلا، ئەمدى ما كېلىشىمنى ئىمزالاپتۇ. بۇ نېمە؟ چۈشەندىڭىزمۇ؟ چۈشەندۇق ھازىر، ھە؟ مەسىلەن، تەمىنلەش لىنىيەسىنى چىقىرىۋېتىش. تەمىنلەش لىنىيەسى مەسەلىلىك ھەر بىر دۆلەت دەرۋازىنى تاقاش، تاموژنىنى تاقاش. جۇڭگونىڭ مېلىنى سېتىپ ئالماسلىق ۋە جۇڭگوغا مال سېتىپ بەرمەسلىك. باشتا نېمە دېدۇق؟ ئاندرويد كەسپى، مەسىلەن، پەن تېخنىكا ساھەسى، مىكروسوفت ئامېرىكىنىڭ ھازىر بېيجىڭدىن قايتىپ چىقتى. 40 نەپەر پروفېسسور. ئۇلار كانادا، ئوتتاۋاغا ئورۇنلاشتى. مانا. باشتىكى لېكسىيەمىزمۇ ئىقتىساد، بۇ لېكسىيەمىزمۇ ئىقتىساد. ئوخشاشلا ئىقتىسادقا مۇناسىۋەتلىك سۇ شاۋخېنىڭ يۇقىرىقى پىكرى، مەسىلەن، ئەمدى بۇ يەردە راست ئىكەنلىكى ئىسپاتلاندى. مۇشۇلارغا قاراپ، شاڭخەيدە ئاشلىق بېلىتى تارقىتىشقا باشلىدى. ئۇنداقتا يەنە باشقا قايسى ئۆلكىلەردە قاچان باشلىنىدۇ؟ پۈتۈن مەملىكەت، جۇڭگو مەملىكىتى ئاشلىق قەھەتچىلىك دەۋرىگە كىرىپ كېلەمدۇ، ۋەتەنداش؟ تۈنۈگۈن سىياسىي نۇقتىدا كۆزەتتۇق، نېمە دېدۇق؟ ئالاقىدە بولايلى. ئېغىر كىرىزىسقا تاقابىل تۇرۇشنىڭ فۇنكسىيىسىنى قۇرايلى. بۈگۈن ئىقتىسادىي جەھەتتە يېتىپ كەلدى. سىياسەت، ئىقتىساد گىرەلىشىپ كەتتى. چۈشەندىڭىزمۇ؟ قېنى جۇڭگولۇق؟ قېنى جۇڭگو كومپارتىيەسى؟ 5-ئاينىڭ 30-كۈنى بوران چاپقۇن يېتىپ كەلدى. جىڭتاۋخەيلاڭ، دېدى رەئىس شى جىنپىڭ. بىز بۇنىڭغا ئالدىدا تۇرۇۋاتىمىز، بىز بۇنىڭ سىناقلىرىغا بەرداشلىق بېرەيلى، دېدى. مانا يېتىپ كەلدى. دەھشەتلىك ۋەزىيەت، جىڭتاۋخەيلاڭ يېتىپ كەلدى. قېنى جۇڭگو كومپارتىيەسى؟ سىز قانچىلىك بەرداشلىق بېرەلەيسىز؟ ئاللا ئۆمرىمىزنى بەرسۇن، تېنىمىزنى ساق قىلسۇن ھەر بىر ئۇيغۇرنىڭ. بىز بۇ ئاقىۋەتنى كۆرەيلى، ۋەتەنداشلار.